ماسي مرادي سلام عليڪم. وعليڪم سلام. اچڙو وارث به آيو آهي ڇا؟ ويا دادا. ادي اهو ڄرڪي وارو وات ٿو پيو هلي ڇا ٿي پئي کائين؟ ادا ڀڳڙا پئي کايان. ڇڏ ڇڏ ڇورا ڇڏ. معنيٰ ته اڃا ڏند ڪم ڪن ئي ٿا نه. مان ته تنهنجي لاء ڪيلن جو ڏونگر ڪپرائي آيو هوس. ها ادا شابس اٿئي، ڪيلا ته مون وٽ به جام پيا هئا، اجائي تڪليف ڪيئي. هاڻي اهو به مون تي ٿورو ڪيو اٿئي، منهنجي بابي ڏاڏي تي ٿورو ٿپيو اٿئي. ڪا ملڪيت کڻي آيو آهين ڇا؟ قسم چمچن جو ماسي مرادي، ماشاءالله اڃا ته ڏنڊي ڏوڙي لڳي پئي آهين. بس ڪر ڇورا نظر ٿو هڻين ڇا؟ پڻهين تڳي جو کائيندي آهيان ڇا؟ يا ڏاڏي ۽ چاچي مون کي هتي راشن پهچائي ٿا وڃن. آ تون ڏي احوال مون کي تڳيا، نه اچڻو نه وڃڻو، ڪيئن پير پاتو اٿئي؟ ڏاڍو مان شرمسار آهيان. ان ڏينهن گهٽيء ۾ مان توسان ڏاڍي بدتميزي ڪئي. ان جي ڪري مان هي پنهنجو گگدام پٽ ميڙ ڪري کڻي آيو آهيان. ائين سمجهه ته هي ستن نياڻين جي برابر ٿئي. جيڪو به ڏک اٿئي نه، اهو دل مان ڪڍي ڇڏ. ميڙ ته نياڻيون آڻبيون آهن. هن ڇوري کي گولي هڻندس ڇا؟ ماسي مرادي، چمچن جي دعا سان چئين سچ ٿي. جيڏي مهل نه گهر ويس، پوء دماغ ۾ ڳالهه ويٺي ته مون ادي مراديء سان سٺو سلوڪ ڪونه ڪيو. بس هاڻي ميڙ کڻي وڃانس، من ڪو ٻوٿ پنهنجي جڳهه تي اچيس. آها، جي تنهنجو ٻوٿ سڌو آ، منهنجو به سڌو آهي، آهي سڌو. آئون وات جي کئونري کڻي آهيان، پر دل جي تو وانگر پليت ڪانه آهيان. سمجهي؟ اهو ته مان به چوندس. ماسي مرادي، تون به نيت جي پليت آهين. ڀاڳا ڇورا چپ ڪر اهو ڇا ٿو چوين ها ادا تڳيا هن بد فصيلت کي هتي ڇا لاء آندو اٿئيس ها. ادي تون هن جي ڳالهه دل ۾ نه ڪر هي اڌ چريو آ هن تي ڪهڙي ميار ڇورا چپ ڪر هڻ هن پادر هڪڙي نه چي ڀٽ ڏني مانس ته چي چي ڪندو اٿندو چي چي. بند ڪر هاڻي تو تو ۽ جهرڪيون هن سانڊي کي گم ڪر هتان هن موهي جي ڇوري جي مونکي شڪل ئي ڪانه ٿي بڻي. بابا هيڏي ڏي بس معاف ڪر مون کان غلطي ٿي وئي مان ته ماسي مرادي سان ڀوڳڙو پئي ڪرايو چڙي پئي آهين ڇا ماسي؟ بس ڪر هاڻي گوهر ۽ وريام جو نالو نه کڻ پادر هڻڻ ۾ دير ئي ڪونه ڪندئي ها. بابا ماسي مرادي ڇا ٿي چئي؟ اڇو ٿي منهن ڪرئي ٻيو ڇا ٿي ڪرئي چپ ڪري ويهه هڻانء نه پادر. ادي، تون ڇڏ هن نڀاڳي کي. تون مون کي رڳو اهو ٻڌاء ته وڏيري ڪڏهن ٿي امداد ورهائي؟ آء جمعي جي ڏينهن ورهائيندي. ڇو، توکي به کپي ڇا؟ اهو ان ڪري ٿو چوانء ته اسان تي مهرباني ڪندي يا پاٽرن جي ڀري ڏيندي فقيرن وانگر. ماسي، ماسي مرادي، بابي کي ڇڏ ڀلا مون تي ئي مهرباني ڪجان، چمچن جي دعا سان. ڙي چپ ڪر ته وريام هڻئي نه پاڌر. ۽ گوهر کي ڇو نٿو چئين ها؟ اهو ته گاڏا ڀري توکي گهر تائين پهچائيندو. اهو ڏي نه ڏي ڀلا گهر گهر مان ته ملندو نه. اها ئي ملندئي، چين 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 ڪندو ايندي پوء ڪندي ٻه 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 ٻيو وري ڇا ملندئي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.